izatmando abraha ra ulagidilo chane taposuku waratau ida khalaq baytullah taslazi maki mukarrami tasar rawandi chawartavel o abraha al sayukutada namayda baytullah khalaq agina tawafqi اغیت خلق منس کئی آو کوٹ خلق بیت اللہ گنی دخد کور گنی دا غی کوٹی نچ سکتاوی گی آغا کامل انسان دی اب رہویل دا خو گران کار ندے خلق را جمع کرن یو عظیم محل جوڑ کرلو یو دیر مزیدار کوٹے جوڑ کرلا اغیت کی دیوال کی ششی اولگولے بار دا سسٹم برابر کو چہر دیوال کی با انسان تزان خکار کی دلو داغی کوٹے نے دو دنیا پلی ول باندھ خستہ جوڑکڑا کوٹے ڈیرا مزیدار جوڑکڑا اب رہا ورتوی اعلان کئی دن آباد بدا خلق بیت اللہ تنزی دل تبرا ازی او دا اعلان دا بشم دے عن قریب تا سے بے ہو رہی بشم دا اعلان کی چ بیت اللہ ختم مدینہ منورہ ختم خلق چرازی نو سمن حج با امریکہ کی کی دے شی اعظم حکما و سرو منی چرازی مر دا ہڑے آسان خبر دا او کلا بے ویزے ما ہوئی پڑی کڑلی یو کال دو کال دو پارا منگ مولین باول التناسو منگ مولین نری منگ مولین با بے ہو چی خیر دا زر خبر دا نور خزرم بیت اللہ دے خواست دل تراغلیو اول دے خدا دا دربارین مولین تباہ و برباد کی دا چی دا ہر یو شیل آلالی نور تمیز نکی خوب از دا مفاد لیوانے کرے ار یو شی دا حلال ہوئی اب رہا پا دور کی اعلان اوکو دا سی او پختون نر زمیدارو چانے تپوسو کو اب رہا سوائی وی او پختونا او غیرتمن انسانا تالا پتا نشتا ابراہ اعلان کرے وے صحیح ویلی دی ابراہ اعلان کرے چنن نباد بیت اللہ تنزوی زما محل تبرازوی زما دا محل نتاوی گئی دغد خود پاکوٹا دا نعوذ باللہ من ذالک ازمیدار ماما وی دیر خدا نمبر ون بزور شما ابراہ دش پی لارو کورتا سوکیدار ور باندھے والا آگے چکل سوکیدار تھا نیز دیر آگے سوکیدار ور سوئی ادرے گا کم خوازی ور توئی دا کوٹا دا زبیت اللہ تا روانو ما ال تطل لما لار کے راتا چا اول چھ اب رہ دا سی کوٹا جوڑا کڑے دا چھ دا بیت اللہ کار بکی فلحاظ آز کوٹی تن نوز ما آگا ور ترا نیز دیشو ور توئی کوٹا کس کے وی بیا با زمان آباد لار شو تا بیاو گورو چی زب کی سکو ما خل کوٹا کی سکی آغی کوٹی تا مس زوان لارو او بل زیر دربان دیو کما اللہ ملک لی فرمائی چی دغا انسان اللہ رب العالمین بے مسلمان کرلو دغا انسان کوٹی تا دنن لارو کلچ کوٹی تا دنن لارو وی ویلیا رب کریما اید بیت اللہ مالک زد پدی نم باندی دی بی احترامی نکو ما چستا نمی ور باندی خیوے حاتفی آواز ور تراغے وی دی ادب دا بی عینی ہی بی ادبی دا ادبی چکے دا بی ادبی دا آد نر بچے ور تکی ناستو دکو دسماتے پا منس کی ور توکڑو چو واپس دا کوٹی نراغے سو کی دار توی دنن الارشا اور توی کوٹا کرا باندی سکے وی دنن الارشا ما چی سکڑی آغا بو گو رے اگا خواہ دی خواہ کول خوچ دا قابل سکی ور تراوارو لو چی دا دندانی و تووا وی تی سو کی داری کے لاشا و کوٹا دیو گو را زلارم بیت اللہ تا اج دنن الارشا کوٹا پا شرمون و شرمی دلی دا زان باندے راکے خودل ابراہ توی او ابراہ زما زور و طاقت ختم شو زما زور و طاقت ختم وی والے وی بیگام دمکی اسی دن کے راغلے دے دمکی مکرمی اسی دن کے راغلے دے دبیت اللہ اسی دن کے راغلے دے او استاد کوٹی بی احترامی کرے دا اچھ دنن راغے چھ حالی اکتلو اعلان کئی آغی دور کی لکنن چھ دا رزیل خبیس مشرکو او دا دا اسلام دشمن دا صحابہ دشمن دا بیت اللہ دشمن دا مدنی منوری دشمن دا قرآن دشمن دا حافظان دشمن دا مظلومان دشمن دا بشو
دا بش خبیس بن خبیس دا رزیل انسان دا دی پشانت ابراہ صاحب دا قوتو اسلحا و سروا او آغی وقت دا مسلمانان یا نور ملکون سرا حس نو اگر قوت والاو او زان لیڈر پا گٹا سرگ گتل لکنن چی دا خبیس گوری یاد ساتی ہر قوت لرب زاوال شتا او اللہ دے زمنگ و ساس پا جن کی زاوال سر مخامخ کی اللہ خدای پاکا یو شپوا شپا خبرونا ووری دل چی دا امریکا نیویارک دے که بیویارک دے پاغی بانی جازونا رال خدایا جازونا خو بیام والو تل یا اللہ دے قارون پشان دے بزمگ دا امریکا دا ننکی او خدایا دا غا نقشہ بالکل دزمگی نا خدای ختمہ کی او پاغی بانی خدای دا مسلمانان اور ریاست راولی خدای پا جاز باندی با لس او زر قتلیگی خدای پا یو رز تباہ و برباد کی لکا عادیان او سمودیان دی چو خدای حلا کرل خدایا نن دا بیت اللہ تپوس سوکتی نو کی نا محمد بن قاسم شتا نا طارق بن زیاد شتا نا عمر بن الخطاب شتا نا خالد بن ولید شتا او نا حبیب رضی اللہ عنہ شتا سوگی تپوس سوکی بہرحال ابرہ راغے اعلان او کچھ خواہ دا بیت اللہ او دا مکی خار با اغیبان با یو ناتار ورلو او بیت اللہ با ختمو زما دا کوٹے بی احترامی شویدہ راغلل او ٹینکونو پا زیبان اتیان راوستل آغی وقت با دا ٹانک کار او دا جاس کار دا غی شئینو کولو لکنن پا آغی وقت با دیر غد قوت چکم دا غب از غروا توروا و غشبو نور سنو لیکن دا ابراہ سر داسی وسائلو چی چا سرم نو خو ابراہ چی دا چا پا زور را روان دے دا بل چا دا کوٹے دا مالک زور کتل ندے چی کل راغے ابراہ بیت اللہ ترانیز دیشو مغتور تسوگ راغلل سلو خانی ونیول ورطوی دا او خان دا چا دی ورطوی ابراہ دا او خان دا بیت اللہ دا مالک دی دا عبد المطلب سے بو خان دی ورطوی دے رخدا او خانی ونیول او خانی زان سر او ساتل عبد المطلب سے ابتا خبر آگ چو عبد المطلب ستا او خانی نیولی دی ستا او خانی نیولی عبد المطلب سے پا او خبان دی خبوانا اولا دارک دا ابراہ فوشتا لارو او دا ابراہ فوشتا وی زما او خان را کی ابراہ ور تستری مشوکڑلا ور توی اے عبد المطلبا ما خوال چی تبا دا بیت اللہ تا پوس مانا کے تا خود او خانو پس رالی اگه ور تو خان دل ور توی او ابراہ دیر قمقل انسانی او خان دا عبد المطلب دی عبد المطلب خپل او خانو پس را گئے او بیت اللہ دا رب العالمین دا خدے بے در نتبوس کئی انشاءاللہ دا یاد ساتی چاچ دا مدینی منورے او دا بیت اللہ بے احترامی کرے گا اللہ ذلیلہ کرے خو ازار بکوئی گورے ستاسی دا خدے پا ذات قسم وی چی ہر منزن بعد سر سر تو روئی او دا سوئی چی خدای امریکہ تباہ و برباد کے خدای امریکہ ذلیلہ کے خدای امریکہ تباہ و برباد کے اللہ سرنگا چھ دے عادیان او سمودیان تباہ و برباد کل ہر منظر پسی ازار کوئی انشاءاللہ یہ وقت کی وجہ خدای دعا قبول کی او قدام نکے نصبہ کے تو پا خوراغستے نشی تقریر کولے نشی خدای کے تد دیم خلاف بیانو کے جدا کدا سمیل دا شرابی دی شراب پری دی یہ روی دار سر اخپل کار دے عزت مند دا یاد ساتے گورے کہ بیت اللہ باندے غیرت نکے و مدینہ باندے غیرت نکے بیا سا ایمان ایمان نرے او دا زمان دا ایمان یہ وحی صدا بیت اللہ دا ایمان حی صدا چھ بیت اللہ نی زمان ایمان بنائی او که مدینہ نی زمان ایمان بنائی مدینہ منورہ چی زمان ایمان با محفوظ وی بیت اللہ چی زمان ایمان با محفوظ وی عزت مندو عبد المطلب سب تے او خان ورکو ویزا او خان دے ولا او خان را روان کل ابراہم تکبرانا انداز کے را روان دے یو توی لس اتیان دا آغی دروازی نرا مخامخ کی اللہ اکبر لس اتیان پا آغی طرف باندے را اولی گئی لس اتیان پا دی دروازہ باندے لس پا دی دروازہ باندے لس پا دی دروازہ باندے شمالا جنوبا شرقا غربا سلور طرف باندے لس لس خان را روان دے لس لس اتیان را روان دے لس لس اتیان دا خوی دا سے برابر کل آج التا چکل رسو بیا با حملہ سنگئی حملہ بسنگ کو ورطوئی لس لس اتیان با بیت اللہ تا ننوزی یو یو دیوال با یو یو طرف را غرزی کل چاگا دیوال را اغرزی دا لس کسان با دنن لارشی او پا دی بیت اللہ کی نعوذ باللہ من ذالک
داغی بی احترامی باو کی سسکیمی برابر کو دا خبیصم سکیم برابر ہے کہے نا خبیصا دے بیز بچی استا پلار بیزو استا دا مشادہ دے بیز دا بیز استا سی قوم کی غیرتی سرنے دے تیر شوئے طبیعت اللہ لپکا گستر گو گورا بے با طبیعت اللہ مالک مالک نہیں او کہ طبیعت اللہ مالکی نو پدی سرو سرو سنبئی کے بندہ سے حلق نیغ نیغ ہوئی افسوس دا دے چی نا وستا سک رسی گی او نا ورتا گزار رسی گی او مسلمانان بے غیرتا او بی شعور قوم اگر دی خبر لتا پریدی چرتا ونن انشاءاللہ ہر مسلمان مومن دے پا بیت اللہ تخپکی خپنی رشتے ہوئے تاسی جواب را کئی پا دی خبر خپنی اگر خوشالا زما دی دا خدا پسات قسم وی چی زما ایمان زما خدا ویم چیر خدایا چی یا نن جون ختم وی پا نن روز باندے چی پا اخبار کم دا سا قتل نوی دا بس غیرت وی دا بس پختو وی دا بس اسلام وی ابراہا وی لس لس کسان با ورزائی چی دیوال غرزائی نو پا دیوال دا پاس او دسما دی کوئی خواہ جی اول دا مشرق طرفنا کسانو تا کاروس پارلے شو تاسی ورش دا سی دیر خدا بار کسان ناسی او عزت مندو ابراہ پا غٹ غر باندی غٹ غر باندی ناس دی برور باندی سورہ جوڑ دی ابراہ دا بیت اللہ دنن حرم تا گوری او عزت مندو لس اتیان بیت اللہ تا دنن کی گی کلچ حرم تا اتیان رالل ابراہ دا اسمان طرف تاو قتل یو تور رخل رالا اغی کی لس مرغان لس تو تکر کی رالل آغا تو تکر کی دا اسمان دا خوان نصر آغرزی یو کانے دا اتی پملا باندی رازی بل کانے پس اسپئی باندی را غرزی گی اسپئی پا اتی کی دن نکی گی اتی پس مکہ کی دن نکی گی لس اتیان دلتا تبا بربان شو اب رہ دا سی گور چی دالا سحال لے دا بیت اللہ دیوال خو پری دا دا بیت اللہ مالک بدی دا بیت اللہ طرف تم پری ندی دوی مقافی لراغ للا آغی چی دا لس اتیان اولی دل زمکہ بانی دن نپرات دی تو تکر کی رالل بیا یو کانے را غرزولا دا دی عد لسونا دری تباشو وو منڈک للا کلچ وو منڈک للا ابراہ طرف تے لخ کر لارو ٹولو آغی طرف تا منڈک لارو ابراہ ورطوی بیت اللہ مسکللا ورانم کلو کنا ورطوی او بوشا او دا بوش بچیا بیت اللہ سرنگ ورانے دا بیت اللہ مالک دا سیٹم بمون تیار کرل وی سنگ ایٹم بمون وی دادے بل راغے گورا ورد غرب ششے پر آو گرزولو ابراہ قتل چی یو اتیو یو اسپئی لگی گی او پزمکہ دن نکی گی ابراہ دلتا یو اخپل اکڑاو بل پردے کرلا چی اس پا پا کم طرف باندی وزی اللہ ویل تخت چیرتا زور دی معلوم کا تو لازمہ دی تو تکور کو مقابلہ دی ونکڑے شوا تب زمان دی کان دی باران سا مقابلہ اوکی تب زمان دی ہوا سا مقابلہ اوکی تب بیت اللہ تعمیر ورانے دا خبیص وائی اوئی منگ با مدینہ منورہ اولو مدینہ منورہ ستاغ دادام نشی استلے او پا دی ارمان دی ستا طول نکونا لارل او خبیص تب مور روانے ستا دی زوال رز رالی دی خیر سران قریب انشاءاللہ انشاءاللہ طولو وائی انشاءاللہ امریکہ بخورے پاکو زوال سر مخامخ گئی او دعاو کہ چا اللہ ذلیل ہے کہ خدایا امریکہ تباہ و برباد کے یا اللہ دا امریکی مرگری تباہ و برباد کے او دا یاد ساتھ ہی گولے عزت مندو دا خبر ذہن کی واچ ہوئی پیغمبر علیہ الصلوۃ والسلام چکل مکی مکرمی تا مدینی منوری تا روانے دلو نو ابا بکر صدیق ورطغو کیو خبر اکڑا ورطوئی اے اب یاد اللہ حبیبا اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم دستا اجاز ویزب دنن الار شما او بیت اللہ کی بدرکات منزکما آقا نامدار فرمائی و ابا بکر صدیق و ادری گا مدن نکی گا لگو ادری گا ورطوی ابا بکر صدیق زبن در شر الار شما بیت اللہ شریف تا دنن الارو دا بیت اللہ حجر صد مبارک تنیزی ادری دلو دا بیت اللہ غلاف سر زان الگولو او آس کی اے بیت اللہ اے حجر اسودا اے دا حرم زمکی مالڈی رگرانی او سمرچ ماتا گرانی دمر زمار رب العالمین تم گرانی
زدرنم دس زمنا لیکن زور آبان راغ اے د بیت اللہ مالکا اے د حرم مالکا اے زمان ربا خدای ما عزت کی بیت اللہ تراولا آغا دعا دعا ابا بکر صدیق وکی برتوا کلچی مکہ مکرم فتح شلا مکہ فتح شلا حضور علیہ الصلات والسلام تا یو اسرا وستلوشو دیر مزیدار اسو عبداللہ ابن عباس و اماور تو فرمائل ود کاکازو دیبان دکینا عباس رضی اللہ تعالی عنہ مبارک دروازہ کی ولار دے او دو بیت اللہ پا طرف باندے میں آقائی نامدار را روان دے دیخوان صحابہ کرام دی دیخوان صحابہ کرام دی رستم صحابہ کرام دی مخکم صحابہ کرام دی اریو صحابی آواز گئی اللہ اکبر تولو توری داسی نیولی دی اریو صحابی توری داسی داسی کئی آقائی نامدار مبارک پر تاواز کئی توری نوری موچتی کئی اریو صحابی نورم زور داسی اکڑلو ابا بکر صدیق پا جڑاشو ابا بکر صدیق پا چگو چگو باندی جاری عمر فاروق تلاش شاپی رکلو و ابا بکر صدیق والی جاری نند خوشالی موقدا نند خوشالی مقام دے والی جاری ابا بکر صدیق ورطوی زماد دخدے پزاد قسم ہوئی دبیت اللہ نخطا سی داسی راغ لئی تری پڑکوی را روانی ای نیمش پوا نیمش پوا اکائی نامدار ما پسی جواب راو لے گلو ما توی ابا بکر راشا بیت اللہ نروانی گو حجرت کو مکم کرم پریدو وید اللہ بندگانو تاسل سپت دا اکائی نامدار زما دوخی طرف کی روانو ما توی ابا بکر سرخ کا تکا اسی نچ مشرکان دی اگوری ما تا آغت امراغ ہے یا خدای آغم شپوا یا رب آغم رزوا خدای چی تیر شلا چی مدینه منوری تمنگ روانو بیت اللہ را نپات کی دلو او ننم یو رزدا ننم یو شپدا چی بیت اللہ تا ترو سر را روانو آقای نامدارم امام شو او منگ مقتدیان شو او ادام رزدنو مال پدی باندی جلا رازی کل چی دا خبرو کرا آقای نامدار مبارک زان تران از دیکو ورطوی ابابا کرا خیر دے داستا جڑام پا عبادت بنا دا خود خود شکر و حمد و سنا بیان کا نو داغا با مرزی یرا ما دی خود ہوئی چھ ما بانی چا زیر ہو کو چھ پا بوش باندے او پا دغی امریکا و برطانیہ باندے زلزلر آگل ہو او مسلمانان ام بکی عمل تا ہوئی مرشو خبا کی گئی ما دا کم مسلمانان چھ امریکی کی پراتے دی داغی مولیانو تصویرون ام گتنی کنا اگی مولیانو تصویرون دل خود نخی و خدای می ده قسمی چه آقا ده کتونه دی سپی ساتلی مولی چه که مولین تلی اقویم سپی ساتلی این ده خدای پا قهر اختا خلق ده این مولان نشو چه ده خپل پیغمبر پا دی حدیث عمل نکی چه سپی ده کور نباهر کی این مولین سپی ساتلی زان سر نه عزتمندو دادت درخواست کوم چه ده امریکی ده پارا با دعایان شروع کی گوره او کدا نی نه پا ورز ده قیمت بانی با تا پیغمبر علیہ السلام دسوه یه جی ماوی اقوی ویلی چه خدایا تا زبا بیت اللہ ولم زم مدینه منوره ولم طالب نبی علیہ السلام دے حوض کوثر پہ خاکی ہوئی چہ تا ورتہ سویلے یا رجی ما خوے چہ خدا تا ورتہ ہدایت کی او دے مختدی عمر فاروق سپیڑا دا خوشی کی کہ دا دوغا خونه در بانی مات کی چورک شا ستا غیرت سو شو مدینہ خو آغا خورا چہ ما پا درش پو کی یہودیان او نسوارا او تا چلنج ورکو چہ یا اسلام او یا خروج تو ما ورتہ ہدایت ہدایت سوال ورتم کوئی دا گورے دے بیت اللہ سر جفا دا دے مدینی منوری سر جفا دا اخلاص باندے تول سرون سر توڑ کئی خدای امریکہ تباہ و برباد کے یا اللہ دا مدینی منوری او دا بیت اللہ بدل خدای توالے یا اللہ دا امریکی او دا برطانی او دا اغوی دا متحدین خدا دا زمکن نام و نشان ختم کی خدا بیت اللہ بانی دا عمر فاروق پشانت حاکم راولے یا اللہ خدا دا اسلامی ملکون و خوری اللہ اسلامی عادلان و حاکمان و تعوال کی یا اللہ زمان پا جون باندی خدا امریکہ رسو زلیل کی اللہ امریکہ رسو زلیل کی یا اللہ دا قوم عاد او دا قوم حود پشانتے او دا قوم صالح پشانتے اللہ تبعی اور باندے راولے خدا دلوت علیہ السلام دا قوم پشانتے کانی اور باندے ورے
او یا الله د خپل بیت الله او د مدینه منوره خدای بدل تو اخلي یا الله د مدینه منوره تش دا غوخ یا الله هغه کی تمه جرأت راغه خدای دا خلید تول نه کګي یا الله خلی کګي کی خدای پاله جور باندې راوله یا الله زمون په جون باندې خدای نور بس جون فاتی خو زید نازت شل کال عمر کا دیر شال عمر کا او سل کال د خسوګ رسیګی نه نو خدای نور د دې غلامی جون نه یا الله د شهادت مرګ را نصیب کی الہ العالمین خدایا د خپل دین د خدمت ته پارم په هر شعبه کې قبول او منظور کی الہ العالمین خدای زمون د ټول گناهونو معاف کی یا الله نن به زما یواز نه بلکې د عالم اسلام د مسلمانانو زونه به دردیدلی خدایا د امریکای زونه و درد یا الله د برطانی زونه و درد الہ العالمین خدایا سمره حاضرین چراغلی الله د ټول گناهونو معاف کی یا الله سره زمون د ټول فریشانی ختم کی دعا وکي زمونږ یو جوان ورور د دره ناغل اغله د دې د پاره چې دعا ورته وکړي شي بیمار دی یا الله تی صحت کامله نصیب کی خدای نور مرګي دلتا د نږدې علاقو الله کو سو قرضار یو خدای د قرضونو اخلاص کی یا الله کده چا نور حوایجی خدای حاجتونه پوره کی یا الله سو بیماران دی خدای ټول د صحت کامله ور نصیب کی الہ العالمین خدایا زمن په جون باندې یا الله پسمه کبان عمر عدالت قائم کی یا الله د عمر فاروق صفات زمن په دی بادشاہانو کراولی خدای زمن دا بادشاہان ار یو د زماري عمر فاروق وګرځي یا الله ار یو د زماري د عشق بلال د بلال په نمونه وګرځي یا الله دا ټول خدای عادلان کی یا الله حاکمان عادلان کی یا الله عادلان تم جوندونه ورکی او رب لا یزال به درخواست کو عاجزی سره درخواست کو خدایا د بیت الله او د مدینه منوره الله تش په دیوانه باندې خدایا عظیم سزا ورکی یا الله امریکای ته عظیم سزا ورکی یا الله امریکای ته عظیم سزا ورکی خدایا زمونږ د ټولو په اخر وخت دا کلمه نصیب کلا الا الله محمد رسول الله